مر کار نیه دیگه، بخش از ما بگیرن. رفیقام کلگیش رفت امروز گرفتن. آره، عروسی شی جمع شسته دم. ممکن که کاش که کار بار باشه، ولی او مقص کار منه، او از کالایش میشه، شما دیگه خرج خوراک هم کار داره. خرج خوراک کار داریم، یک موضوع. دومی ما که اینجا من آتیم رایی موره خو. کجا مره؟ آتای موره کن، کلا موره دیگه. دوی دیگه بچم کجا گم شد؟ کجا بودی؟ این در کوچه بودم. کجا شد؟ اینجا نبود. نه، در. سلام علیکم. مانده نشنی، خوبی؟ جان جوره؟ آقای تو مانده نشنی. لاله چطوری؟ خوب. جان تو جوره؟ بخیر. ما تو تیز مایی چون از پشت کوی کدوم مجلسان نشته. چطوری تو آبای؟ شکر. خوبی؟ جان جوره؟ بخیر. شکر. بای تو را بگیم؟ بگی. رفیقایم بسته شم امروز رفتن بازار بخشر کالا بود. عید نزدیکه. شد ما چرا تا کالا می‌گیری؟ هر عید موشه مرغ هم سال نو آماده، از پشت 2 روز تیر نشد دیگه عید آماده. از او دو دنش گرفتی، یک این دفعش که نگرفتی. کلگی رفیقایم گرفته. شما بخشد من نمی‌دونم کجا آتیم. آتیت رفته ده کار، لاله تو اونجا بود، کاش لاله پای و لاله تو بود که من. بس مقصد بخشی از ما کالا بود. بخشی از تو گرفته آقای؟ نه آقا، بخشی از ما کالا نگرفتم. ما دیگر کار نداریم، مقصد بخشی از ما گرفتیم و بریم ما آقای خود کالا بگیریم. در من کالا نگرفتم. خیر، نه، تمام روز کالا جاش نه، در تو کالا نگرفتم، در تو نگرفتم، در تو نگرفتم. خیر، امروز کلگی کالا گرفتم. وقت گور پیسه داره که گرفتم، پیسه نداشتی، واجب خو نیست که بگیری. آتیم خد لالم کار نه، کجا میشه پیسه بیار؟ شما تنها کالا کار ندارین دیگه، خرج خوراک هم کار دارین. اما خرج خوراک دیگه ما کار نیه. مثلا بخشی از من کالا بگیریم. کلگی رفیقای می‌گیره، بخشی از من نگیریم، ما پیش دو کمه. کالا نیه، بخشی از من کالا بده. سلام علیکم. و علیکم سلام. آقای ننشی. جور باش. ننشی لاله. جور باش. تو جور لاله؟ جان تو جوره؟ خوبی؟ جان تو جوره؟ بخیر. کار خوبی؟ شکر، سلام. آقای شما خوبی؟ شکر، تو خوب لاله؟ آقای تو کم ازنی؟ کار دارم. یا میگه که عید نزدیکه، بنده از ما کالا کن. ده سر ما عید گرفته، ده سال نو گرفته، حال عرسیش این جمده کرده، ما جمع شده شده که لالی محمد بگه بنده کالا کنه. سر نو کالا نکنه آقای هردیشی؟ کدی و باز گوش کن، نشنیدم. کدی کدیش نکنی؟ شما مره درک ننید؟ تو راست بگر مری کار نه دیگه، پیسه تو جانه. آقای کار صحیح، منی خو مقصد قرار این نیه که بخیش ده کالا، ده جنره بخیش ده ایترا بدی. باید پیش رفیقان کم بایی؟ پیش رفیقای خیره، رقم بانه که نمی عید را تیر شونه تا سال دیگه خدا مهربانه. یعنی اینجا بگرد تا سال دیگه خیر اگه نگرفتی. آقای حال با خدا تایستو مست خو. از دست با تا بگر مو جان مرگ می‌کنی دی گرمی. 300 روپیه میستنی، 300 فقط کرای رخت شما نمیشه. مار کار نیه دیگه، بخشی از ما بگیرن. رفیقام کلگیش رفت امروز گرفتن. آره، عرسیش ده جمع شسته دم. ممکن که کاش که کار بار باشه، ولی او مقص کار منه، او از کالایش میشه، شما دیگه خرج خوراک هم کار داره. خرج خوراک کار داریم، یک موضوع. دومی ما که اینجا من آتیم رایی موره خو. کجا مره؟ آتای موره کن، کلا موره دیگه. خوبه دیگه، از نزدیک گیف کشیده گزو کن کلا مره. نیه آقای، پیسه نیه، روزگار نیه، خو چیز کار کنی؟ خو ده کجا مرین شما کار، ده مرین کار پیسه شده کجا مرین؟ خبر ندارم، آتای کن کلا مره، ما اینجا روز نکاری بود و ما امروز خلاص شدیم، امروز ما هم بیکار. پیسه شده دیگه، خیر برو باشه. پیسه تا هنوز ندیده. خیر وقتا که داده دیگه. سه بسه عرسیش چنده؟ خیر، می عید را گزاره کن عرسیشیم. پس نه عید خیر بسه کالا. دیگر چی کنیم؟ حال بگیریم. راست میگه، اخینه بعد از عید چیز به درد می‌خوره. آقای، چیز کار کنم ولی؟ نشونه چی تو خبر؟ بیروی خو کنه که نتری خو. آقای، او دیشتو گپ نیه، آدم قرض قبال هم مونه، بلده یک کار مجبوری و ضروری باشه خوبه دیگه. من موگو ضرور نیه دیگه، ده سر نه عید که ده تو مو صحیح. ما چطور ضرور نیه؟ کلگی بیگره، یک ما نگره، پیش ازو کم بایی؟ او چیز کم بایی، او خو برفت که من دیگه تمام شد. خو ما من لالا قداته من کار می‌کنم، پیسه ازو تو جان. آقای مو ده پیسه کارگری بخشش مو تا این مال خود خو چلنده. وا که استه کل آتش کرسه یک شی. بخشش بگیم دفتر دره یک شی. هر کدام شی از خود کاربار دره. زینب همون کارگر نیه؟ هست، اون کارگر. خو دیگه، بخشش زود خوب کالا خوب شو می‌خرم. از مو شد یا آته زینب که استه او یک دانه دختر دره. از مو مال خدا سه نفریم. کاش شما یک دانه شما بوده. دیگه شما بگیره، دیگه شما بگیره. ده عید در ما جا که ده عید دیگه در زیا جا. نه، ما اشتو. امیر خوب تورا گفت آقای. خیر، بخشش امزی ما قرض قبال هم بنو، مقصد بلده ازی ریزه جور نم شمور دو. خیر، امی عید حوصله کن نیه، روزگار نیه، کاربار نیه. بخدا بخشش از دو تانا کالا کنی، بخشش ما آقا نکنه که ما بریم شو برم. حال شمور دو کشتاین خیر، ای ریزه یا. چه ریزه نداره دیگه. باش، ولی ما خبر ندارم. زن مرد مساویه، بخشش از تو کنیم، بخشش از ما کنیم، ما کار نیست. خو زن مرد که مساویه، مثال جگه از ما تو برو آردیش بس کو، یک پشت را خوشه تا که ما بینگرم چی. تو بخشش ما کالا جور کنیم، سامان بریم، نه؟ ما قدر زبان بازی نیه، آدم را درک ننی. ما اون پیسه نیه، روزگار نیه، کار نیه که ما کار کنیم. امی عید را حوصله کن، ده عید پس نه بخشش آردیشم جور نمو. تا عید پس نه، عید امسال دیگه میه او. خیره، این دفعه بلده یک امزی کنه، شما تو امزو دیگایش بوکشین تا. ما چیز کنم که؟ گناه نکنین، حال پیسه نیه دیگه. بابا، اگر بخشش لالم کالا دید، بخشش ما واقعا نمونی. اگر بخشش ما نکنی، بخشش اون نمونی. ما تو قد خدزی چه کزی دلی؟ خب چیکار کنم بخشش؟ این ریزه یا خیره. او که لالیت میشه، ما واقعیت میشه دیگه. ما منکر نمدم که شما غم نموشین. این ریزه یا خیره، این ما میگیم شرایط خرابه. دیگه او ریزه ده برو نمره، بخشش او کالا نکنه. کی مگه نمونه؟ صبح تا شب ده بروی. خیر دیگه، ده من کوچه یک رفیقای که مو خدا بین مردم موری. هم رفیقای من دیگه. یه اولاد مرتکای قنجغه زید زید نکن، خیره. ما کار نیه، بخشش من کالا کنیم. او دیگه نه، مقصد شما کالا می‌گیره. لگو پیسه نیه، روزگار نیه، زندگی نیه، کاروبار نیه. اگه خودم را کالا جور کردم، موشیم که خامخا برای علایده. غیر از او صورت از طرف آتای هم خاطر جمع باشین. آتای رفته تا یک 5-6 ماه درکایش نیه. آتای رفته، همو اونجا که رفته کار، داماش رو بر بیر و بخشش ما کالا کن. ما تو گیر گیر دست پوش پیسه آتای ده جا بگردم که بیدی. او خود ضرور هم نیه همی کالا. تو خرج عید نمیری؟ خرج عید آقای ما بایرم کشمش نخود بایرم که میمو ده خانه مایه، اونو ضروره. خب سعی دیگه کالا بیر بخشش ما. کالا بخوام پیسه کشمش نخود است یافنم. مردم کاش که اول دفعه می‌زنه که قنه کبله‌ای گفته، کشتا گفته بیخی مینی جمع شده میده چای صبح. سعی که خود گفتی نه؟ گفتی خانه کربلایی مردم میه چای صبح. اما اصلا نمیگه دختر کربلایی سعی کنن کالا مالا ازار سعی کو. این دفعه خانه نمورین دیگه، ده آشپزخانه اونجایین. لالم نباشه چای صبح. ولی در جمع شده اون که نیه. تو این شاید دبره بخت سر خوری. خیر انده چیز کو، لالای. اونو کشمش نخود ده کم بیرو، از سر نیدم کمک منده منده نه؟ بخشش مو کالا. خب، درویم چون همو کشمش نخود که کمش نمام کالای شما قیچی کنم، من قاب بلم. خب خیر دیگه، کشمش نخود کمک بیرو، از سر نیدم کمک منده، همون بس من. دیروز تا ایستو یک دور تشنگی، یک دور شمور دو ده جان چسبیدین که گلی. خب نیه دیگه، خو از کجا کنم؟ پیسه نیه، بیل که بخشی امزی ما ده عید کالا کنم که بچه از اوضاع. در یک شرط قبول منین آقای، اگر بخشی از ما ندی، بخشی از اون نکن. شما قدم چی کسی داری؟ خب نک دیگه، بخشی از اون نکن. ریزه خیر، می دل خوش نه. خود تا چیم پشت چیم نک دیگه، او ریزه مو کتاب دی مو گناه داره. تا چیم پشت چیم ننم، خیر، ما منی ریزه خانه همی دلش خوش نه دیگه، کس ولده کالا نه، بخشی امزی کالا کنی. دل از او خوش نه، مو خیر دیگه. مو دل نداره. شما ده پس نه کالا کن بخشی خو. تا سال دیگه. بنده خود خو که در که تنها بنده شمور دوده. خود چون ده سر نفس بشه کالا نکرد. لا حول ولا. ای یار دو آغیز تو. مقصد خبر کن لاله، بخشی از او کنی، بخشی از لالم کنی، بخشی از موبایل کنی. خب بر ننم، بر ننم. چای ما جور کن، بر ما از لالا در بدر. باش. از کجا باور کنم ننم او کالا؟ ننم کالا دیگه. به خدا که در روز عید کالای نو ده جان شوش کنم، نه؟ برو حال باش، برو نادش مک چای مای بیریم. خدا مهربان، تا روز عید قدرم منده پیسه بگیر. خب، مقصد بخش از او کالا کنی، بخش از من باید کنی، خبر کن. یو مرتکه، برو شما برو، ایترا کار نیه. تو تشویش نکن، خب؟ بخش از تو کالا هم تشکیل. خلفه اسمت گفتم سپور اندازه خو بید، خب؟ رخت سفید شدم بخش. دزوار دو تانه خوش ده، تا روز عید توره نکن، خب؟ خب، مدل بالا بشه. مدل بالایش ما بچه‌ش نمی‌فهمم دیگه. نه. خود تو برو اونجا خیلی جور کدی بگی. مدل بالا می‌خوام. خیر آقای، بچه رضایت میشه دیگه. سکار کی. خود تو برو اندازه خو بیدی، خب؟ خب. آفرین. چپلیت دری، چپلیت کونه شد؟ کونه شد، نه. خیر، ده عید متل خو. جنم ز بورد تیر کد، پس نه بخش از تو چپلی نو می‌خرم، سه بخش آقای گند کالا نم، خب؟ آفرین. اینی رقم آقای؟ زیاد نمیشه. زیاد دو پیسه نیه، زیاد دو اگه پیسه باش، آدم کور شده کالا نه بخش ازیا، نه؟ برو دیگه، برو، آفرین بچه. برو سعی بگم چای چابک باید، خب؟ آفرین خلاص. بخیر بیستی، تمام روز یا جان بسیر کرد، مجبوره که برو دیگه. نه بابا، از این خاطر هم نیه. اینجا کاربار نیه. دو من تا استو شده، مردم کار نمی‌کنه، نه؟ گرمی کار کجا؟ رفتار رفت تا 5-6 ماه پس کن کلا پس نمی. آره. باشم باید پلاستیک کالا مالای ناشتش بود، خیلی بود، آوردم داله زشتم سمور بالک. آره. ما برم یک دفعه تا برورم. دیگه سپس میم بیگاه خانه سودا خیلی کنه. حال فعلا کل چیز هست دیگه. ها؟ آره. یک چند روپی در ما هست، مور برم، ما جای بیلم که اون گیرم خرج شدم. سه خوب، بخیر بر. چای آوردم، اونجا باش، ما شاید چابک پس باید، خب؟ سه خوب. خدا حافظ.